حضرت عمر نا خلافت نمے سمجھافک کہ خدا غان خلوئی۔ دنا کہ لاڑی سے امریکے کنے مون کروئی، تینا قوم نا بندغ سے نن بس جتک سے داسہ امریکے کنے اونو پاسو ہلوئی نا۔ ہرا ہیت عالم آک پاریر نمے جماعت نما مون ءِ تخا، تینا باوہ ءِ ہلوئی مریک، ایلم تے ہلوئی مریک، سیال آتے ہلوئی مریک، لیکن جماعت ءِ پا ہلوئی اف۔ عالم آک ہرا گڑا نما دوٹی تسر، قرآن نا ذریعے، نبی نا شریعت نا ذریعے، داسہ دنیا ءِ ہلوئی، لیکن شریعت ءِ ہلوئی اف۔ نن سیال آتے کن کہینہ، نہ سہینگن کنا الہ نا مار، الہ نا مار آ کہ باوہ نا مار مرے خست۔ اول اللہ نا قرآن۔ حضرت عمر خلیفۃ المسلمین شام نا ٹائم چھرینگک، مدینہ نا بازار ٹی گلی تیٹی پارہ ایتک۔ دنکہ چوکیدار آک ہم پارہ ایترہ، عمر خلیفۃ المسلمین، ملک نا بادشاہ، ہزارے بندغ آک کیرنگن تا، لکھا بندغ آک اونا فوج تے اونا پولیس ہر گڑا جوڑ، نوکر چاکر آک جوڑ خلیفۃ المسلمین۔ لیکن شام نا ٹائم تمک، مخلوق خاچک، نرینہ زالبول آک خاچر، حضرت عمر بھلو لٹس دوٹی کیک، چادر لخ تخک، خلیفۃ المسلمین ملک نا بادشاہ گلی گلی ٹی چکر کلنگ ٹی۔ بندغاک پارے، فاروق، نوکر ہم بھاز ارے، پولیس ہم ارے، فوج ہم ارے نے، نی انسے کن گلی گلی کیسا؟ پہ اگر کو لنگڑی آن تما تو قیامت ءِ ای ہلنگوا، کنا نوکرک ہلنگ پسہ، پینگ ہلنگ پسہ، مچو ذمہ داری کنا زی اٹ کہ خلیفۃ المسلمین اٹ۔ او بیمار اس مرے ہندا مدینہ ٹی، اگر اونا علاج متو تو خدا کنے نرفک، چناس لنگڑ مس تو خدا کنے نرفک، جنگ و فساد اس مس تو خدا کنے نرفک، ظلم و زیاتی اس مس تو کنین خدا ہرفک۔ ہمونیک عمر شام نا تغ بفک، گلی گلی ٹی چھرینگوہ کہ تینا خدا ءِ راضی کیو۔ نم تینا خلق آتیٹ ہندن چھرینگرے، چھرینگارے ہم ہیٹ نرا پیش تما اراغان انشاءاللہ تینا اراغا سر کیک۔ لمہ تف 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 تف۔ لمہ تہ نمازی اس مس، وظیفہ تہ بے مراد اس مریک، جند انت باروس۔ تف ہمین تھٹی ڈکس۔ ناو کنا زندگی ہندن گدرینگا۔ حضرت عمر فاروق چھرینگک۔ اسہ ارا سے نا زی ءِ بسنے، منڑی سے، جھوپڑی سے، چنکو غریب نا ارا ءِ۔ ہمو دروازہ غان پیشن اندس بسنے، سل مسنے۔ پیرنگا لمہ تینا مسڑ ءِ پاننگ ٹی، او کنا مسڑ، پائے جی لمہ، پینو پرواٹ کمو دیخہ دیر شاتا، تانکہ روزی ننا مرے تو سہی، کم از کم دیخہ دیر شاتا گڑا بھاز مریرہ، گڑا بہا کینہ تا، ناو کنا ملکت ہم جوڑ مریک، گڑاس روزی جوڑ مریک۔ اے مسڑ نا ایمان سلام ءِ، پیرنگا بلہ تو خلیتو، لیکن مسڑ خدا آن خلنگ ٹی۔ پیرنگاک اکثر خدا آن خلیپسہ، چنکا تے خلیس بھازی۔ الا ماشاءاللہ اگر نمازی مسر، اللہ نا قرآن تو واسو مس، دیندار مسر، موت نا فکر مس، قبر نا فکر مس، قیامت نا فکر مس، گڑا زالبول آک ہم تو خنتن خڑینگ شولرہ، پیرنگاک ہم خنتن خڑینگ شولنگرہ، ورناک ہم خنتن خڑینگ شولرہ۔ اور تینا اللہ ءِ توار کیرہ، یا اللہ، اگر پگہ حیاتی پورو مس، قبر ٹی سیال آک بٹیر کنے، کنے نے آن سوا پیشڑاف۔ اللہ پانٹی، والامر یومئذ للہ، قیامت کس نما خڑک مفوئے، نما کل کسک چٹا کنا دوٹی مرور۔ جوانو مسرے تو جنت ءِ راہی کیوہ نمے، گندہ مسرے تو دوزخ ءِ راہی کیوہ نمے، نماز آک مسر نمے ٹی تو عزت ایتیوہ نمے۔ کنا سجدے کریرے گڑا تینا دیدار ہم کرفیو نمے، اگر کنا سجدے کتنور تینے دیدار کرپرو نمے۔ گڑاس جنت کارہ، گڑاس دوزخ کارہ۔ جنتیک مچو زندگی جنت ٹی عیش کیرہ، دوزخیک مچو زندگی دوزخ ٹی برباد مریرہ۔ دعا ءِ اللہ سہی نیو کنے خدا نا خلیس نا توفیق عطا فرماوے۔ اوغوئی مریک، پا دیخو اوغوئی مریک، خنتن خڑینک شولوئی مریک۔ حضرت عمر سلوک دروازہ غا، پیرنگا انت پارے، ابا یاد نمے؟ مسڑ تینا انت پارے؟ پانی گھتیس، پانی۔ آف پروال تیٹی دیر شا۔ مسڑ کو انت پائک؟ پارے کنا لمہ، پائے جی کنا مسڑ، پائے کنا لمہ اللہ نا ذات نا قسم ای کننگ کپرہ۔ ای دیر شاغنگ کپرہ کنا لمہ، پائے انسے کن؟ پائے او کنا لمہ نے خبر خلیفۃ المسلمین عمر ءِ، عمر نا سیخا غان بندغ آک نررہ۔ عمر ہرا کسر اٹ کائک، شیطان ہمو کسر الیک۔ عمر نا بھلو رعب سے دنیا نا تٹی، بھلا مدینہ نا شار نا تٹی۔ ای امری پروال تیٹی دیر شاغوہ لمہ، پانے پروال کم مرے لیکن دیر شاغوئی اف۔ اللہ روزی ٹی تینٹ برکت شاغوئے، لیکن لمہ داسکان آرام بفک پیرنگائے۔ پائے او کنا چنا عمر تو اراٹی تینا خاچوکے، تینا جاگہ غا خاچوکے، عمر تو نے خنپک۔ پارے کنا لمہ اگر عمر خنپک، عمر نا خدا تو خنک، ناو کنا خدا تو خنک، پورا دنیا نا خدا تو خنک۔ خدا غان تو ڈھکنگ کپنہ تینے، ارانا تٹی ہم خدا خنک، دیر نا تٹی ہم اللہ خنک، کس تیٹ ہم خدا خنک۔ ای عمر آن چڑو خلیپر، عمر نا خدا غان خلیوہ۔ خدا خنک یا خنپک؟ او نی پین نا ستلی تے دزسہ او وخت ءِ و دانگ ہرک۔ ہچ کس اف۔ ہلے سلوکی۔ ہرا کہ غر نا پلٹک ساہ نا کشک، او خدا غان خلیپیس۔ پین نا گڑا ءِ دزسہ دیس۔ ایو مسڑکو نا ایمان سلامی۔ لمہ پارے چنا نا مرضی۔ حضرت عمر مچ گپاتے بنگ، عمر سائیں نا خنتن خڑینکاک وہار۔ دن ارا دروازہ لی کشا۔ صوب نا مالو پیش تما۔ انا دروازہ غا سر مس۔ اللہ پاک، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ دیرن خلبو بابا۔ کل تولوک ارے۔ خیر ءِ بھاز ہرنگ کپرہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دیرن بابا۔ نن جن آتان خلینہ۔ جن اس اراٹی تہ بچپن مشکل ءِ بچہ۔ ضعیف کنا کہیک۔ جن کسفپک تہ جن نا جند ہم کہیک۔ کسفک تہ خدا، نی خلیپہ، اللہ نا سجدہ کہ، اللہ نا قرآن خوان۔ صوب نا بس مالو دروازہ ءِ کھٹکافے۔ لمہ پیرنگا بلہ پیش تما، دن ارا خلیفۃ المسلمین حضرت عمر سلوک۔ ارے کنا لمہ پیرنگا پجی عمر، سہی مالو بسنس کنا دروازہ غے۔ لمہ استو ہرا ہیت آتے مسڑ دن کریس، ہمو ہیت آتے کنے بنفک۔ ہرا ہیت آتے مسڑ ننے جواب تس، ہمو ہیت آتے کنے بنفک۔ لمہ لڑزنگ ٹی تما، استو تو دیر نا گپ آتے کرینن، پروال ٹی دیر شابو، ہے عمر تو بنگونی۔ پارے ای دن پاریٹ مسڑے، مسڑ پارے عمر اف تو عمر نا خدا تو ارے، ننا خدا خنکاک۔ پارے لمہ داسہ ہیتے بن تو سہی۔ پائے عمر نی بنگونس؟ پائے او ای بنگونٹ۔ کنا چوکی انا دس نما دروازہ نا مونے۔ کنا لمہ خلیپبو، غلطی اس نی بھلو کریس۔ اے کنا لمہ، دا مسڑ جوانو اراسے ٹی مرے، دا مسڑ دیندارو اراسے ٹی مرے۔ ای خلیفۃ المسلمین انسے کن بسن پہ پا، انا مسڑ نا سانگ کنا ماریت، انا مسڑ کنا اراٹی مرے، انا مسڑ کنا نشار مرے۔ ای انا مسڑے تینا اراٹی اتیوا کہ داخہ خدا غان خلیک۔ پارے اے خلیفۃ المسلمین، ای داسہ داسہ او کیوا، انتس خدا غان خواو کہ کنا مسڑ نا نشار مرے، نا اراٹی برے کہ ملک نا خلیفۃ المسلمین بادشاہ اس۔ اللہ نا ذات قسم، سانگ مسنے، مسڑ برام مسنے، تینا مار تون حضرت عمر سے برام تستا۔ ہراتم تینا بادشاہی نا جاگہ غا ہناکا، فیصلہ غا تناکا تو نشارے توار کریکا، او کنا مسڑ بجی عمر فاروق پہ دانگ مر، لمہ نا انت پارینے، نی انت پاریسہ، ہمو ہیت آتے کر گڑا ای مستی کاوہ۔ مسڑ پارے کہ سائیں لمہ دن پارے کہ دیر شاہ پرواٹ کمو، ای پاریٹ تو عمر نا بادشاہی خلیفۃ المسلمین حضرت عمر۔ اللہ سے پاٹ، اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن۔ اے کہے پبو، کہے پبو، کہے رے ضرور، لیکن مسلمان مبو، کہے بو۔ ایمان تو نمازی موت بری جنت ایتون میں۔ کنے آن خلبو گڑا کہے بو ای جنت ایتون میں۔ حلال کنبو کہے بو ای جنت ایتون میں۔ نماز آتے پورو کبو ای جنت ایتون میں۔ روچہ غاتے پورو کبو ای جنت ایتون میں۔ لمہ باوہ نا خدمت کبو ای جنت ایتون میں۔ دنیا نا تٹی عدالت و انصاف قائم کبو ای نمے جنت نا خواجہ کیوا۔ کاریم ہیت آک بھاز ءُ باوہ، چڑو کلمہ if the مچو قرآن ءِ۔ چلو لا الہ الا اللہ محمد رسول اللہ خاچاس۔ بس جنت ملک کن ملا تے امر کس نا باوہ نا بادشاہی اف، اللہ نا قرآن ارے۔ قرآن نے انت اس پائے نے ہمون کروئی، او ہم تو مسڑس اس۔ اے لمہ پیرنگا شکی مننگ ٹی کہ دنو غلط ہیت اس کریٹ، لیکن حضرت عمر صوب نا بش مریک، مسڑ توار کیک۔ ہمو ہیت آتے پا کنے کہ لمہ نے پارے و نی لمہ تے جواب تسس۔ ہراتم مسڑکو نشار تا ہندا ہیت آتے کیک، حضرت عمر نا خن تن خڑینکاک وہیرہ، گڑا کائک تینا بادشاہی ءِ اور خلسہ کائک، یا اللہ ای نین خلیوہ، اے اللہ عمر نا ایمان ءِ مضبوط کا، اے اللہ عمر کمزوری تے کل ختم کا، اللہ عمر نا چنکا بھلا گناہ تے کل معاف کا۔ خلیفۃ المسلمین ہرادے جنت نا بشارت ملانے، پاک محمد پارے، ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، عثمان فی الجنہ، جنت نا ٹکٹ ملانے۔ جھکرہ تمرہ، اوغرہ، خنتن خڑینک شولرہ، خدا نا قسم دادا پارہ خدا نا خلیس۔